السلام عليكم، مرحبا بكم في فيديو جديدة. في الفيديو هذه ان شاء الله راح نشوفوا الاناليز دي ديفيرس ستركتور دو كونترول. دونك راني هنايا في السلايد هذا نيميرو 64. اول حاجه نبداو بلي سيكونس، صادير كيكونوا عندنا دي انستركسيون سيكونسيال وحده مر وحده، ما كان ني بوكل ني كونديسيونيل ني والو. كيفاش نحسبوا لا كومبلكسيتي؟ soit t le nombre d'opérations exécutées, des opérations élémentaires ou barométriques, le temps pour l'exécution de A1, A2 et T1 plus T2. C'est-à-dire, إذا كان T1 هو le temps d'exécution تاع A1, T2 هو le temps d'exécution تاع A2. Le temps d'exécution تاع A1 et A2 مع بعضهم c'est T1 plus T2. Ces temps sont exprimés en termes de fonction de complexité, le temps total sera le maximum. إذا كان T1 T2 راهم exprimés en sous forme de fonction de complexité, par exemple taux de n ou grand taux de n log n, واش نديرو le maximum. Donc le temps d'exécution راح يولي grand θ du maximum T1 T2. D'accord. Les opérations élémentaires telles que l'affectation, le test, accès à un tableau, opérations logiques et arithmétiques, lecture ou écriture d'une variable simple sont en grand état de 1. Les opérations élémentaires كامل l'ordre de complexité تاعهم grand état de 1. Par exemple كما كنت نقرا l'affectation qui ديروا par exemple A reçoit 5, la variable A reçoit 5. هذه c'est une opération la complexité تاعها grand état de 1. Par exemple عندكم un tableau T ديروا T de I reçoit X. هذه ثاني la complexité تاعها grand état de 1. ou أي opération élémentaire راح تكون la complexité تاعها grand état de 1. La complexité d'un ensemble d'instructions est la somme des complexités de chacune d'elles. كيكون عندكم un ensemble d'instructions, la complexité تاعهم راح تكون la somme des complexités. وكما قلنا هذا وين إذا كانوا هاد les complexités exprimées en termes de fonction de complexité راح نديو le maximum بيناتهم، راح نديو la fonction الكبيرة فيهم. Par exemple عندكم 3 instructions. exemple برك وحده لا كومبلكسيتي تاعها n، وحده لا كومبلكسيتي تاعها 1، وحده لا كومبلكسيتي تاعها n au carré. دونك لا كومبلكسيتي تاع لو تو راح تكون لا كومبلكسيتي الكبيره اللي هي n au carré. Le deuxième cas, donc هذا le premier cas تاع les séquences. Le deuxième cas l'instruction C. l'instruction C كما تعرفوا la structure تاعها هي C ومن بعد condition, alors نexécuter un certain nombre d'instructions سميوه A1. Sinon تما كي تكون la condition fausse نexécuter un autre bloc d'instructions, par exemple نسميوه A2, tel que le temps d'exécution تاع la condition راح يكون T0, le temps d'exécution تاع le bloc A1 راح يكون T1, ou le temps d'exécution تاع le bloc d'instruction A2 راح يكون T2. Le temps total pour l'instruction C وشي هو T0 plus le maximum ما بين T1 و T2. وعلاش T0 plus le maximum T1 T2؟ parce que راح نexécuter la condition ومن بعد soit نexécuter A1 soit نexécuter A2 على حسب la condition vrai ولا faux. إذا exécuter A1 راح تكون T0 plus T1 le temps d'exécution, وإذا exécuter A2 وإذا exécuter A2 راح يكون le temps d'exécution T0 plus T2. وبيسك حنا ما على بالناش، باسكو حنا رانا نديرو دي استيماسيون برك، رانا نديرو دي زابروكسيماسيون، ما على بالناش chaque fois نيكزيكتيو لو بروغرام اسكو راح نيكزيكتيو A1 ولا A2. دونك باش نجينيراليزيو واش نديرو؟ نديو لو ماكسيموم، نديو T0 plus le maximum ما بين T1 و T2. D'accord. Sa complexité
est le maximum entre la complexité du then et celle du else. Et l'analyse est faite dans le pire cas. Donc, هذا واش كنت نقول لكم mais exprimer برك autrement. La complexité du switch est la complexité maximale parmi les différents cas. بون فهمنا دركا كيفاش نحسبوا لا كومبلكسيتي تاع السي. دركا سويتش اللي هي نورمال تعرفوها كي ديروا سويتش اون فالور كي تكون ايكال باغ اكزومبل ا 1 نديرو كذا نيكزيكتيو ان سارتان بلوك دانستركسيون كي تكون ايكال ا 2 ا 2 باغ اكزومبل نيكزيكتيو نوتر بلوك دانستركسيون اكسيتيرا. بون باش ما نبقاوش نهضروا هكذا برك دوك نوري لكم ان اكزومبل تاع سويتش. هذا هو السويتش باغ اكزومبل عندنا اون فاريابل grade هذه اون انجلي grade سي لا نوت est égal à A. من بعد نديرو سويتش لا نوت كي تكون ايكال ا راح نديرو برينتالان هذا جافا راح نديرو برينتالان اكسيلون كي تكون ايكال بي برينتالان فيري جود كي يكون ايكال سي برينتالان جود كي يكون ايكال دي نديرو برينتالان افريج. و ديفولت يعني بور لي زوتر فالور نديرو enter the value between A و D. بون هذا سي الانستركسيون سويتش هذه بالجافا. بون حنا واش ما يهمناش جافا، حنا واش يهمنا تفهموا لو برانسيب تاع سويتش باللي تكون عندنا اون فالور ونكومباريوها مع دوطر فالور وين تكون ايكال نيكزيكوتيو هذاك لو بلوك دانستركسيون اللي جاي مع هذيك لا فالور. اذا كانت في لو كا هذا اذا كانت لا نوت ايكال ا هذا سيستم امريكان يديروا لي نوت تاعهم ا بي سي دي ماشي كيما حنا نديرو سور 20. دونك كي تكون ايكال ا نيكزيكوتيو هاد الانستركسيون كي تكون ايكال بي نيكزيكوتيو هاد الانستركسيون سيتيرا. حنا واش يهمنا دركا تهمنا لا كومبلكسيتي كيفاش نحسبوا لا كومبلكسيتي تاع هاد الانستركسيون. لا كومبلكسيتي تاع هاد الانستركسيون سي لا كومبلكسيتي ماكسيمال تاع كل وحده من هادو. داكور دونك نحسبوا لا كومبلكسيتي تاع الكيز هذا الاول ومن بعد نحسبوا لا كومبلكسيتي تاع الكيز الثاني ومن بعد الكومبلكسيتي تاع الكيز الثالث ومن بعد تاع الكيز الرابع ومن بعد نشوفوا الكبير فيهم. هذيك هي لا كومبلكسيتي تاع السويتش. داكور وعلاش نديو لو ماكسيموم اذا حبيتوا تفهموها وعلاش نديو لو ماكسيموم باسكو كيما الاف ما على بالناش شكون فيهم راح تيكزيكوتا دونك نديو لو ماكسيموم. حنا اون فا كونسيديري لو بير دي كا. وباش يكون في علمكم السويتش راهي عباره عن اف هي اف else اف else اف else اف else اف else اف تما كاين بزاف لي else. هذا ما كان ريفورمولاوها وردوها سويتش هكا باش تكون ليزيبل. هذا ما كان على باز سويتش راهي كيما اف else عندها بزاف لي else برك. هذا ما كان. دونك هذا اون سكي كونسيرن l'instruction سي و l'instruction switch. داكور جيسبر تكونوا فهمتوهم. دوكا نشوفوا لي بوكل. تروازيام كا لي بوكل على بالكم اون جينيرال يكون عندنا ان كونتور دو 1 à n par exemple. La complexité de la boucle for est calculée par la complexité du corps de cette boucle multipliée par le nombre de fois qu'elle est répétée. C'est-à-dire باش تحسبوا la complexité تاع une boucle for ولا une boucle pour تشوفوا le corps تاعها تحسبوا la complexité تاعو و تملتيبليو هذيك لا كومبلكسيتي في لو نومبر ديتيراسيون نتاع لا بوكل بور. باغ اكزومبل في لو كا هذا عندنا اون بوكل بون هذا ماشي اكزومبل باردون ماشي اكزومبل. دونك il faut retenir باللي لا كومبلكسيتي نتاع لا بوكل بور هي لا كومبلكسيتي نتاع لو كور تاعها واش كاين داخلها ونملتيبليوه في le nombre d'itérations تاع لا بوكل. داكور دوكا نشوفوا لا بوكل طونكو. لا ديفيرونس ما بين لا بوكل بور و لا بوكل طونكو هو انه في لا بوكل بور على بالنا لو نومبر ديتيراسيون تاع لا بوكل بس في لا بوكل طونكو ما على بالناش لو نومبر ديتيراسيون باسكو علاش عندنا اون كونديسيون طونكو باغ اكزومبل x supérieur à 0 باغ اكزومبل
بصح ما على بالناش شحال من مرة راح نيكزيكوتيو طون كو، ما على بالناش وقتاش اكس راح يولي زيرو ولا انفيريور ا زيرو. هذه هي لا ديفيكولتي في لي بوكل طون كو. دونك كيفاش نديرو؟ il faut dans ce cas s'assurer que la boucle se termine. يعني لازم تتاكدوا بلي ما عندكمش بوكل انفيني، باسكو لا بوكل طون كو تقدر تولي بوكل انفيني اذا ماهيش مخدوم، اذا الالغوريثم ماهوش مخدوم مليح. tenir compte du fait que le temps de chaque itération peut ou non être constant. تسمى ديروا في بالكم باللي لو طون ديكزيكسيون تاع لي زيتيراسيون مش راح يكون كيف كيف. ليتيراسيون الاولى قادر الطون ديكزيكسيون تاعها ما يكونش كيما الثانيه ولا الثالثه. déterminer le nombre de fois que cette boucle est répétée. نحاولوا نعرفوا شحال راح تيكزيكوتي هاد لا بوكل، ومن بعد نمولتيبلييو لو نومبر هذا في لا كومبلكسيتي نتاع لو كور تاع هاد لا بوكل. il s'agit donc de le plus souvent d'une analyse au pire cas ou meilleur cas pour obtenir une borne supérieure ou inférieure pour le nombre d'itérations. يعني généralement واش نديرو في لي بوكل طون كو نديرو اون اناليز تاع بير دي كا ولا تاع ميور كا ولا لي دو، ونسيو نلقاو soit une borne supérieure soit une borne inférieure soit les deux bornes تاع la complexité تاع la boucle. Donc le problème في la boucle طون كو ماهوش في لو كور تاعها، البروبليم في la boucle طون كو في le nombre d'itérations. نسيو نلقاو une borne supérieure et une borne inférieure le nombre d'itérations هذا. إذا قدرنا نلقاو هذا لو نومبر سي بون، نقدروا نحسبوا لا كومبلكسيتي نتاع لا بوكل، ولا او موان نقدروا نستيميوها، نقولوا باغ اكزومبل راهي اونتر تال تال فونكسيون. باغ اكزومبل نقولوا لا كومبلكسيتي نتاع لا بوكل راح تكون ما بين la complexité logarithmique ou la complexité linéaire, par exemple. Cinquième exemple, les procédures et les fonctions. Leur complexité est déterminée par celui de leur corps. Tout simplement, la complexité d'une fonction ou d'une procédure, c'est la complexité de leur corps. يعني الكور تاعهم واش كاين داخلهم هو اللي détermine la complexité تاعهم. L'appel à une fonction est supposé prendra un temps constant en grand taux de 1. Supposons que l'appel d'une fonction, la complexité تاعو يكون de l'ordre de 1. Fonction récursive. Dans le cas de la récursivité, le temps de calcul est exprimé par une relation de récurrence. وهذه حاجة راح تشوفوها في الشابيتر 2. دونك فوالا هكذا نكونوا كملنا لي ستركتور دو كونترول. لا بروشين بارتي efficacité et optimalité.